لذم سود لحاهم يحتمونها، كل يوفي قالته لو ما تدونها ولا تزازي، والخافية ما بينهم لا يضرونها، وان خالفت بعض الشروع يوردونها. وابليس خاضي من قبل 600 سنة حلوا لوايلي، عاشوا على الدنيا بمقسوم الجمايل، والحظ مطمعي وروسهم لا تنحني حق وباطل، مثل الحصون الشامخة بين المنازل، تبنى وترفعي من ميزة تمقع وتظن الشمس غاربة، لا يتوسط بالجبل ولا بغاربة، في عز موقعي 5 حصون في مبانيها مقاربة، وارقانها سور على الأطراف زاربة، من كل موضع شرق المباني حدة المسجد مقابلة، وابوه للتعليم مع فرض ونافلة، لم شرقي يجمعي ومنزل عنده ومنزل بسافلة، وكل حصن ارقى على الثاني وعادله، بنيه مبدعي يا ميرنا تشكر على سبق المبادرة، كانت حصون اجدادنا يا مير دامرة، للطير مرتعي من بعد ما ظلت سنين العمر غابرة، فحيا النشامة بالتكاتف والموازرة، ما هون السعي عدد حصون الشامخات اليوم عامرة، وللمكان نجومهم بالليل سامرة، بعد المواجع في ظل دولتنا مع الرؤيا مسايرة، حكامنا لو جد ودارت كل دايرة، بالروح نفسك يالله في الرحمة لباني شيد البنا، وعلى لها جمل ونار اليسر والعنا، والطيب منبعي والطيب يلقى عندهم قدر مثمنا، رغم العوز كل يحب الضيف واتنا، خرص موزعي صف الجماعة عند مسجدهم معظمة، يشرح كتاب الله في المنبر معلمة، والدين وازي ما حرموا حل ولا حلوا ما حرمة، ولا عددوا في الدين بالفقر المهدمة، فطرة على وعي قد غيبوا وثرهم.